وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجود وقيل بعدا للقوم الظالمين. Mohammed Aziz speaking from Online Quran Academy. How are you? وقيل بعدا للقوم الظالمين. Hello. لقوم الظالمين. نو बेटा للقوم الظالمين. وقيل بعدا للقوم الظالمين. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. Hello, read beta, listen. Assalamualaikum. Brother Mohammed Amin speaking from Online Quran Academy. How are you? قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين. Hello. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. Hello. Assalamualaikum, brother. Brother Mohammed Amin speaking from Online Quran Academy. How are you?
MashaAllah. Brother, actually we teach our Holy Quran. We also have female teacher. Do you need a Quran teacher for anyone in your family? قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى أمم ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. Assalamu alaikum. Assalamu alaikum. تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين.